سمعتوا لا كيسيون تاعي قلت لكم اسكو شحال تصيبوها ابوبخي ماشي لو شيفر جو في دير هنايا قال لكم ان سيكليست a été suspendu quelle est la probabilité qu'il soit réellement dopé automatiquement le résultat تاعي لا بروبا حنسبها عاليه باسكو هو شكون هو يسرا suspendu c'est le كيما هنايا علاش سي 0.80 parce que la probabilité de suspendre un cycliste non dopé ça veut dire que هاد التيست لو كان ما جاش مليح كامل 100 يترمى كامل ما نستعملوش صح حنا قلنا التيست ني با فيابل 100% فيه شويه c'est-à-dire une erreur si vous voulez un هكذا بصح il peut quand même donner donc هنايا اوتوماتيكمون هاد لا probabilité de suspendre un cycliste معناتها نخرجوا كامل من السباق alors que هو ما كانش كامل خدم منشطات ولا لا دروغ ولا دونك هنايا اوتوماتيكمون تكون صغيره دونك انايا puisque انايا cycliste تاعي a été suspendu ça veut dire sachant qu'il est suspendu la probabilité qu'il soit réellement dopé sûrement تكون عاليه تفوت 0.5 علاش باسكو راني نقول بليك هو réellement dopé باش يكونوا سسبونداوه sûrement يكون هكذا دونك هذه هي لا بروبا دونك لا بروبا كالكولي هذه هي دونك ان cycliste a été suspendu معناتها sachant que le cycliste a été suspendu P2D هذه هي بيز هكذا وكتبوا نتوما بليك بيز دونك فورمول دو بيز سي P2D c'est de S sachant D معناتها نقلبها fois P2D divisé par P2S et je remplace franc c'est bon donc هنايا الا ما عندكمش كيسيون نجوز عندي ان اوتر اكزرسيس انتريسون دو بروبا بصح ما نديروش نبعثه لكم جو بريفير نكمل قبل ومن بعد نعاودوا له الا حبيتوا ندير لكم قبل واسمو ستاتستيك دوبل رومارك برك من ستاتستيك دوبل ما نبطاش فيها vous êtes d'accord est-ce que c'est bon خلاص فهمتوا هذا لو ميكانيزم تاع comment c'est-à-dire faire utiliser les probas conditionnels comment utiliser la formule de probabilité totale base quand il vous expose un problème pareil, comment faire sortir vos probas? C'est bon? Oui, madame. C'est bon, les garçons? Oui, madame. D'accord. Donc, je passe à l'exercice de statistique double. Oui. وين لحقت ندير لكم بارطاج هنايا اسكو درتو اون سيونس دو ريفيزيون مع لونسينيون تاعكم مازال مادام مازال شوفوا هنايا عندنا ان اكزامبل عندنا دو فاريابل x et y pour étudier la corrélation entre le nombre d'absences et la moyenne générale obtenue de 30 étudiants هكذا دونك هو réellement le tableau تاعنا ما كانش هكذا وريت لكم انا خدمت معاكم ديجا comment former un tableau de contingence هكذا دونك هو كان ان تابلو نورمال دار ان تابلو يعطينا بليك اكس يعطينا باغ اكزومبل ليتيديون 1 عنده شحال لا موين تاعو شحال لو نومبر دابسونس هكذا كيما هذا سي ان تابلو بروت كيما هذا تشوفوا هذا سي ان تابلو بروت دونك هذه اكس فيها الفيتاس و ايكغيك لا ديستانس بصح هما ريالمون لو تابلو تاعو شحال فيه 30 كولون هكذا وعطانا بوغ شاك ايتيديون عندنا لو نومبر دابسونس وعندنا لا موين جينيرال ديال ليتيديون هكذا عندنا 30 اوبسيرفاسيون فهم بعد qu'est-ce qu'on a fait c'est-à-dire l'exercice تاعنا l'intérêt تاعو c'est pas de former هذاك le tableau de contingence mais on va travailler avec le tableau de contingence هذايا comme il est هكذا دونك هنايا عندي كاين les étudiants اللي عندهم 5 étudiants عندهم donc x هو le nombre d'absence عندهم 0 absence وعندهم une moyenne entre 12 et 16 هكذا كيفاش دونك هنايا كانت عندي si vous voulez deux variables x et y et on a formé pour une variable on a formé en classe donc le nombre d'absences خليناها عندي 0 ولا 1 ولا 2 ولا 3 هكذا et pour la moyenne on a formé des classes
وهذه الحاجه خدمناها ensemble déjà. درت لكم déjà 2 exercices sur le tableau de contingence. عاودوا قولوا ليه باسكو درت لكم اون ديتاي كيفاش ديروا لو كود. الا شفيتو درت لكم لي كود pour x pour y ديروا لي كود pour x ما ديروش et vous formez les classes تاعكم. هنايا لي ان اي بوين هادو ما نعيطوا لهم لي زيفيكتيف مارجينو. هادو ان اي بوين سي ليفيكتيف مارجينال تاع لا فاريابل اكس تاع لا فاريابل نوت دابسونس. كيفاش نخدموها؟ نتجمعوا دونك 0 بلس 0 بلس 3 بلس 5 سي 8. هنايا سي 4. هنايا سي 8. شفيتو خدمناها اونسومبل. وهنايا سي 10. دونك انايا لو كان نحب نعرف هنايا ما مدليش هو لو نومبر ديتوديون. كون ما مدليش لو نومبر ديتوديون مدلي ان تابلو كوم سا. دونك لو ان تاعي لو نومبر دوبسيرفاسيون جي كومبيان. Combien d'observations j'ai? Supposons que ما تعرفوش هنا بلي عندكم 30. La somme. ديروا لا سوم. السوم تاع هاديه بعد ما سوا ديروا لا سوم تاع هادو كاع يتك لداخل اللي راهم لداخل ولا سينون لي مارجينو هادو ما نعيطوا لهم لي زيفيكتيف مارجينو. ديروا لا سوم تاعهم. فهم؟ ديروا لا سوم تاعهم تعطيكم 30. ديجا هنايا 8 4 سي 12 12 بلس 8 سي 20 et 20 plus 10 c'est 30. زيدوا هنايا كيف منا ولا منا تحسبوها باسكو هنايا واش معناتها هذا الويت هذا؟ معناتها عندي 8 étudiants dont le nombre d'absences égale à 0. Ils ne sont jamais absentés. Ils ne se sont jamais absentés. هكذا. وهنايا كان عندي 4 étudiants qui se sont absentés une fois. ويا رايحه. باغ اكزومبل كيفاش نقرا هدايا؟ لهنايا كي نكتب 5 تحتها ولا هنايا خير. Donc 3, 1, c'est 4, 1, 5, 2, 7. هنا كي نكتب 7 عندها عندي 7 étudiants dont la moyenne est entre 8 et 12. Donc راني شغل راني ندير لكم ريزومي تاع كاع واش قرينا ستاتستيك دوبل. هاد الحاجات كامل قرينا كومون ليغ ان تابلو دو كونتينجونس. مي بوغ رابيل كون معايا سي بون. اسكو جو في فيت ولا سي بون جو كونتينيو سور سيت فوا؟ C'est bon? Je passe. Oui, madame. D'accord. قالوا لي calculer la moyenne et la variance des deux variables x, y. Donc, pour calculer la moyenne des deux variables, واش لازم لي؟ أنا على بالي بليك une moyenne, c'est quoi? C'est la somme des ni points xi. Ça veut dire لازم لي ni xi. ni xi, c'est quoi? عاملي كان لي اكس اي تاعي 0 1 2 3 باسكو اكس هي لو نومبر دابسونس. دونك واش نسحق ان اي بوين فوا اكس اي كوم سي هنايا ولا عندي ان تابلو سامبل. صافي هذوك لي ان اي بوين اللي كانوا عندي نضرب ال 8 فوا 0 نضرب ال 4 فوا 1 نضرب ال 8 فوا 2 وهي رايحه. دونك لا سوم تاعهم حتعطيني 50. لا موين هي 50 سور 30. فهم؟ كون معايا؟ تما نتوما كي يعطوكم في ليكزامان ان تابلو دو كونتينجونس واش ديروا؟ عاودوا كتبوه هكذا. الا عطاو لكم تريبونديو على السوجي وعندكم ليسباس فو ميو ريبوندر سور لو سوجي وعمروه كيما راهو هنايا هذا معمر هكذا. ولا كتبتوه نتوما ما تروحوش تكتبوا ديريكتومون خلوا دي ليسباس باش تزيدوا دي لين وتزيدوا دي كولون. فهم؟ واش ديروا هنايا بور لا فاريابل y جي y la variable y واش ديروا؟ لازم لكم سي كوا واش لازم لكم؟ نتوما لازم لكم لي y جي. y جي من يجيبوهم دي كلاس سي لي سونس دو كلاس. دونك شنو ديروا 2 فوا ان بوين جي 2 فوا 8 سي 16 6 فوا 10 سي 60 10 فوا 7 سي 70 وهي رايحه. اي فو فات لا سوم حتعطيكم 216 واش راح تقراو هنايا. مفهوم؟ 216 qui divisé par 30 هذيك هي y بار هكذا. ومن بعد انت سور لو ميم تابلو واش دير؟ زيد وجد دير ان اي اكس اي او كاري باش ما تغلطش. ما تبداش تحسب بالكالكولاتريس وحدك تحسب ومن بعد تتلف يروحوا لك دي نوت. لا لا انت تشوفي شاك سيلول كتب فيها لو نومبر تاعك que tu as calculé. سي بون. زيدوا تاع ان اي اكس ان اي اكس اي او كاري باش نسحقوا
نسحقوا نتوما فاش ديروا اي عندكم ان اي اكس اي مضروبه زيدوا برك ضربوا في اكس اي بلا ما تروحوا ديروا او كاري باسكو هكذا ديروا 0 فوا 0 4 فوا 1 باسكو ان اي اكس اي او كاري ما يكون غير ان اي اكس اي فوا اكس اي هكذا دونك عاودوا ضربوا في الاكس اي تاعكم باش تصيبوا ان اي اكس اي او كاري لا ميم شوز بور ان اي ان بوان جي ايغريك جي او كاري و بي سيل فو بلي ما نشوفوش في لي فيو ديكزامان خلطوا بلي بوان لا فاريابل اكس عندها ليفيكتيف تاعها ان اي بوان ça veut dire que من الاول عندها لانديس و دوزيام بوزيسيون عندها ان بوان لا فاريابل ايغريك عندها او بروميير بوزيسيون تاعها عندها ان بوان و لا دوزيام بوزيسيون عندها جي ça veut dire لانديس تاعها سي كلير وهامليك لي فورمول هامليك لي فورمول اللي تحقوهم هادو اللي قلت لكم كنت حابه نبعث لكم ريزومي دونك سي بور سا كو درت هاد لي زيكزامبل دونك بعثت لكم وجدت لكم هاد لي زيكزامبل فيهم كلش فيهم لا فورمول وفيهم افيك ليكزامبل سازير براتيك دونك هاي ليك لا موين هذيك اللي كان مقبل اللي حسبناها لا سوم دي ان اكس يو 50 قسمها على 30 يكراك بار كيفاش لا سوم اللي حسبناها 216 قسمها على 30 كي تروحوا لا فاريانس بيان سور سي لا سوم دي ان اي اكس اي او كاري هذيك اللي حسبناها 126 في الطابلو هادية اسمها هادية هاي لا كولون تاع ان اي اكس اي او كاري 126 هكذا وندربت بيان سور في ايغريك جي نورمالمون تكتب هنايا معليش سونسي نتوما راكم فاهمين معليش تكتب هنا نورمال سي ان اي اكس اي او كاري تضربوها سولوي كي رابيد يحب يدير بالكالكولاتريس ديريكتومون ما يديرش لي كولون ما يديرش دونك باش تعرفوا برك منين جات هنا كاين لو ديتاي بيان سور حتى نقسموا على 30 باش نقصوا اكس بار و كاري اكس بار اللي كنتو حسبتوها هنايا 1, هنا كاينه غلطه سي 1,66 50 sur 30 شحال 5 sur 3 هيا شكون شاطر في الحساب 5 sur 3 1,66 وي 1,66 خلاص مال هنايا كاينه غلطه برك هنايا مش 44 باردون هنايا سي لو ريزولتا تاع كلش راكم تشوفوا هذه اكس بار هاد الاكس بار منين واش حطوا فيها 1,66 او كاري هكذا دونك سي 126 ديفيزي بار 30 موان واش راهو مكتوب هنايا 166 او كاري فهم هي اللي عطاتنا 144 انا تالما حبيتكم تكتب الديتاي كو فهم سي بون هذا 1,44 سي تاع كلش c'est après avoir divisé par 30 et soustraire. Madame, j'ai pas compris comment on a rempli le tableau Hadak. Vous n'avez pas compris comment? Les NI points ou les Y. Comme les NI points, c'est la somme. 5 plus 3 plus 0 plus 0. ما تشوفش هادوما 18 48 مازال ما لحقتش ليهم. راني نهضر برك على NI point XI. هاو XI c'est 0 1 2 3. Ah d'accord, donc on multiplie avec le NI point chaque fois نضربه. خلاص la même chose هنايا N point J Y J c'est la même chose تضرب les centres de classe اللي هما 2 6 10 14 كل واحد تضربوه في l'effectif تاعو associé l'effectif تاعهم هو 8 10 7 5 comme si راهم عندنا un tableau تاع statistique simple. D'accord. خلاص c'est bon. Oui c'est clair, merci. Les filles, c'est bon. Je passe. بعد كي تخدموهم نتوما ا تيت روبوزي المهم انا معايا تفهموا لي فورمول واش راني ندير وبعد نتوما ا تيت روبوزي كيسيون تحسب عاودوه هادو ما عاودوهم سي سور عاودوهم باسكو كاين لو ديتاي دي كالكول زيدوا قلنا لكم لا فاريانس سي 1 sur 1 la somme des NI points XI au carré. Donc, tout simplement, des 126 divisé par 30, c'est 1,66 au carré. تعطيك هذا الريزولتا. Sigma X, c'est l'écart type, c'est la racine de la variance. C'est la racine de 1,44. La même chose pour variance de Y. Variance de Y, la somme des n points J, Y, J au carré, il y a 2072. Donc, tu as 2072 divisé par 30, ou tu as quoi? La moyenne, اللي كنت صبتها 7,2 au carré راح تصيبوا 17,23 دير لا راسين كاري تصيب 4,16 15
C'est bon? D'accord. فكروني من بعد نهضر لكم على حاجه امبورطونت في بروبا. معليش الا شو عاودت لكم هذاك ليكزارسيس، كاين انا اكزارسيس ما درته لكمش نبعثه لكم و بتقدروا تفهموه. لي فاريابل اكس اي y sont-ils كي شفت انديبوندونس تفكرتوا؟ لي فاريابل اكس اي y sont-elles indépendants؟ كيفاش نعرف انا دو فاريابل سون انديبوندون؟ قلت لكم لا ديرنيير كي خدمناه قلت لكم تروحوا لون كاز اللي فيها غير زيرو، صادق هنايا هنايا هذه زيرو، نروح لوحده فيهم نقول بلي هذا لو زيرو il est différent de n point j صح. نروح لهذه هذا زيرو واش كال كولون سي لا دوزيام كولون هكذا، وكال لي لا لين سي لا بروميير لين. دونك سي ان هذا واش لازم ندير باش نعرف يسون انديبوندون؟ ناخذ لو شيفر اللي راه هنا 8. لو شيفر اللي هنا هو شحال؟ 8. C'est la somme de tout ça. 5 plus 3, c'est 8. Comme rien. Ou le chiffre اللي هنايا شحال؟ 7 plus 3, c'est 10. هكذا. Est-ce que 10 fois 8 divisé par 30, il est égal à 0? Non. فهمتوا علاش خيرت هذاك ال 10؟ نخير ان زيرو، نخير هذا مثلا، نخير هذا. واش نروح لا لين هذه اللي هي ان اي بوان هو 8 هكذا، ندير ام اي بوان اللي هو 8 ونضربه في ان بوان جي اللي هو 10 باسكو راني في الجي هذه، راني في هذه لا كولون كوريسبوندونت، نضرب 10 فوا 8 ونديفيزيها بار 30 سي 80 sur 30 انت 8 sur 3. Est-ce que 8 sur 3 égale à 0? Non. Non. Donc ils ne sont pas indépendants. يقدر واحد اخر ياخذ لو زيرو اللي راهو هنا، كي ياخذ لو زيرو هنايا واش راح يدير لو برودوي تاع من؟ كي ياخذ هاد زيرو il va le comparer avec quoi? Il va le comparer avec ce 4 fois قلت لكم كملوا هكذا. la deuxième ligne. يعطيك الصحة. la deuxième ligne et la première colonne. la deuxième ligne راني هنا الآن هاوليك راني la deuxième ligne. Donc il va comparer le 4 fois 8 c'est 32 divisé par 30 il n'est pas égal à 0. لازم تمد السبب، ما لازم تقولوا علاش ils ne sont pas indépendants. Donc شوفوا هما هنايا واش خداو. Donc ils ont pris la première la plus الاولانيه اللي هكذا. نتوما المهم تاخذوا زيرو، خداو الاولى هذه زيرو. هذا واش قالوا؟ قال لك لو 8 هذا فوا لو 8 هذا divisé par 30 c'est 64 divisé par 30 il est différent de 0. Donc ils ne sont pas indépendants. مفهوم؟ Donc vous allez ديروا l'intersection تقاطع بين لين اي كولون هكذا. شنو تخدموا بلي مارجينو؟ تخدموا بلي ان اي بوان، تسمى تخدمي بان 1 بوان فوا ان بوان 1. انا خيرت اوتر شوز باش ما تغلطوش بين 1 بوان و بوان 1. فهم؟ Donc X et Y ne sont pas indépendants. Maintenant, ils sont dépendants. Maintenant, il y a une علاقة, bien sûr. L'étudiant qui s'absente beaucoup, bien sûr, ça reflète sur sa moyenne. Ça, c'est tout à fait normal. Maintenant, il nous demande de calculer la covariance. Comment calculer la covariance? Donc, je vous l'énoncer. Est-ce qu'elle est demandée? Calculer la covariance des variables X et Y et déduire le coefficient de corrélation linéaire. شوفوا هنايا. La covariance, c'est quoi la covariance? شفتوا la variance, شوفوا كيفاش عاملة. C'est 1 sur 1 la somme des NI points XI au carré. هكذا. Comme si la covariance راح ندخل أنا X و Y. كي ندخل X و Y راح تكون لي NIJ تاع في زوج fois XI fois YJ. Donc, XI fois YJ. Ça veut dire que je suis en train de multiplier les XI avec les YJ et les multiplier avec le NIJ, ماشي avec le NI point. ماشي كيما هنايا في la variance de X واش كنت نخدم بالإفكتيف مارجينال NI point. هكذا. Alors que la covariance نخدم بهم في زوج. Quel que soit I, quel que soit J, je fais les produits. هكذا.
هذا le 252 هو le produit هذا منين جا؟ هذه هي la somme. منين جات tout simplement هكذا. On est en train de réviser. واش نديرو؟ نحكموا هذا الزيرو اللي هو ان اي جي هذا ان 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 فوا اي جي فوا اكس اي. هاو اكس اي زيرو دونك ندير زيرو فوا 2 اللي هو 60 فوا زيرو اللي هو ان اي جي هكذا ونحط هنا لو ريزولتات. مثلا هذا 18 واش يكون هذا 18؟ هيا قولوا لي هذا 18 واش يكون؟ سي اكس اي اللي هو 1 فوا اي جي اللي هو 6 فوا 3 اللي هو ان اي جي يعطيني 18. مفهوم؟ سي كلير؟ نعاود لكم واحده اخرى. باغ اكزومبل هذا لو 54 قولوا لي هذا 3 fois 3 fois 6. 3 fois 3 fois 6 d'accord. هذا لو 60 3 fois 2 fois 10. 3 les x d'accord c'est bon. Tout le monde est d'accord. Ça veut dire que NIJ fois XI fois YJ, je dois faire les multiplications de la cellule. C'est-à-dire la cellule où je تلاقى فيها كلش. ماشي كيما في la variance de X, je parle que de X. نسحق غير les NI points. نسحق ندير 8 fois XI. نسحق و bien sûr نصومي كلش. هي اللي عطاتني 50. Pour NI point XI au carré لازم ندير مع XI au carré. C'est-à-dire que XI هذه كل وحده élevée au carré وضربت في ان اي بوان. ولا كيما قلت لكم قبيله تعاودوا تضربوا ان اي بوان باسكو هي واجده لا لين لا كولون زيدوا تضربوها في اكس اي باسكو تجيكم سهله. بالك راحت مع باباها. سي بون. تفهمنا على ان اي جي اكس اي ايكغيك جي. دونك هذه نسحقوها باش نحسب انا لا كوفاريونس باسكو لا فورمول ديالها وهذه ومن بعد واش درنا la somme de tout ça. Si la somme en noir en gras, c'est 0 plus 0 plus 0 plus 0 plus 10 plus 18 plus 12 plus 48 plus 20 plus 60 plus 54 plus 30 هي اللي مدت لي 252. فهم؟ سي بون. واش كاين داخل لي سيلول؟ لي سيلول اللي فيهم التابلو تاعي c'est-à-dire de contingence. دونك هادو هما لي ريزولتا مدوا لي 252. Je divise par 30 هكذا et je soustrais quoi? Je soustrais le x bar اللي هو 1,66 et le y bar اللي هو كنت حسبتهم قبيلات 7,2. بيان سور لو ريزولتا هدايا واش لقيناه نيجاتيف. كي تلقاو ان كوفاريونس نيجاتيف واش تقولوا؟ هنايا سي فو c'est une forte corrélation mais négatif. Hein. Je dois refaire avant de que vous envoie. Subhanallah, ils n'ont pas fait attention. Parce que c'est un exercice du plutôt déjà l'année passée. Fait le corriger parce que je m'en le وقت. Mais c'est pas une faible corrélation. Blax, c'est une très forte corrélation. Madame Anékoltana, ils ne sont pas indépendants. Maintenant, ils sont dépendants. Puisqu'ils sont dépendants, maintenant, plus la personne, plus l'étudiant a des absences, plus il a une mauvaise note. Ça veut dire que le nombre d'absences là, elle est négative. La covariance peut être négative. La variance, elle n'est jamais négative. Ça veut dire quoi? Il y a une corrélation. Bien sûr, le coefficient de corrélation a dit c'est la covariance divisée par l'écart type de chaque variable. Donc, il y a la covariance TR à moins 3,55 que je divise par sigma x fois sigma y. Ou sigma x fois sigma y, il y a sigma x, c'est l'écart type de 1,2 ou sigma y ou l'écart type 4,15 c'est y. فهم؟ وهنايا أنا باش نعرف une forte corrélation une faible corrélation لازم نديرها en valeur absolue. Ça veut dire en valeur absolue, le coefficient de corrélation est égal à 0,71. Maintenant, c'est une très forte corrélation. Je dis très forte, mais c'est une forte. Je dis très forte. Donc, on a une forte corrélation. Mais ça, c'est une forte corrélation négative. Voilà, c'est négatif parce qu'il y a le moins. Ça veut dire quoi? Ça veut dire que plus le nombre d'absences augmente, plus l'étudiant, la moyenne تاعو et tombe baisse. فهمتوا؟ فهمتوني كي تكون négatif واش معناتها؟ C'est clair?
Oui ou non? Oh, madame, j'ai pas compris. Vous n'avez pas compris. Oui. La formule, فهمتوا كيفاش نحسب؟ على الحساب Oui, فهمتوا؟ madame, oui. لا l'étudiant اللي قال لي دوكا ما فهمتش. الحساب فهمت خلاص. Comment Oui, فهمت calculer? الفورمول, madame. Les formules فهمتهم. دوكا sur le plan interprétation. هنايا R تاعي لقيناها moins 0.71. معناتها en valeur absolue انت كي تقول تتكلم en valeur absolue معناتها la valeur absolue تاع R تاعك elle est égale à 0.71. Ça veut dire qu'il y a une forte corrélation بين X et Y, بين le nombre d'absences et la moyenne. Comment tu interprètes ça? Plus le nombre d'absences des étudiants augmente, plus leur moyenne est en baisse. Parce que le chiffre, il est fort, 0,71, il est en plus négatif. Le cas est positif. Imaginons, عندي كيما هذاك l'exercice اللي درناه على la pluie مع la production en blé. شفيتوا بلي لقينا la corrélation لقيناها positive et elle est forte. واش قلنا plus le nombre de jours de pluie يكون augmenté, يكون élevé, هكذا plus la production تكون élevée. صح؟ معايا؟ Oui, madame, oui. Et dans ce cas-là, راك تشوف باللي le coefficient de corrélation كنا لقيناه positif. Mais هنايا le contraire. هنا لقيناه négatif. C'est bien que j'ai trouvé des exercices pareils parce que ça sort des exercices qu'on a déjà fait. هنايا le contraire. هنا puisque c'est تشوف باللي la covariance بناها بالموا, donc le coefficient de corrélation يكون بالموا, معناتها تقول plus la variable x ou la variable plus la variable x augmente, plus la variable y diminue. C'est-à-dire ils ne changent pas en même sens. Donc, les variables x et y varient en sens opposé. Bien sûr, avec une forte corrélation, mais une faible. Je vais la changer, les gars. Enfin, heureusement que je n'ai pas envoyé le fichier avant. Oui, madame. Madame, est-ce que vous allez nous envoyer bien sûr, ça, je vais corriger d'abord les erreurs. D'accord, merci. Même les probas, la méthode on n'a pas besoin. C'est bon? Donc, on va faire un exercice statistique double, c'est une autre façon de faire. C'est un tableau de contingence. عندي un tableau brut. معناتها عندي X و Y. كي يكون عندي un tableau brut X et Y, هكذا هنا واش قال لي؟ قال لي représenter graphiquement la série X et Y. كي يقول لي représenter graphiquement معناتها ندير le nuage de points. بعد que peut-on dire sur la liaison entre X et Y؟ ولازم تعرفوا حاجه اللي كي يعطيكم ان تابلو باغي هكذا راح يعطيكم باش يعاونكم هكذا حيعطي لكم عطاونا لا سوم دي اكس اي عطاونا لا سوم دي واي اي وراكم تشوفوا بلي الانديس عندي انا ان سول انديس كي فاري. هنا نسقسيكم برك كالي لو نومبر دوبسيرفاسيون لو ان تاعكم شحال 10 دونك حتحسبوا لو نومبر دو كولون اللي عندكم. دونك انايا ماشي نحسب نقول عندي 20 ياك عندي 10 عندي 5 observations. Chaque couple X عنده son correspondant de la variable Y. Ça m'a dit la vitesse avec la distance. C'est pour une vitesse de 12 mètres. هكذا عندي une vitesse de 30 km par heure. مثلا كي نبداو نقراو هنا كديروه en mètres. هكذا ديروش en kilomètres ديروه en mètres. بالك en kilomètres وما راهم غالطين sûrement. C'est-à-dire la distance de freinage d'un c'est la distance de freinage. D'accord. Donc c'est normal. C'est la distance de freinage d'un véhicule sur une route sèche en fonction de sa vitesse est donnée par le tableau suivant. Donc c'est la distance de freinage à dire. C'est pour ça des lois en mètres. Donc qu'est-ce que vous remarquez? La différence entre la somme des XEI ou la somme des NIXEI. Quelle est la différence? C'est que il y a un NI point. Ça veut dire que quand il s'agit d'un tableau de contingence qui m'a vous avez les NI اللي راهم داخل اللي راهم في لي سيلول تاعكم في tableau de contingence
تاعكم الفورمول تاعكم راح تكون هكذا x bar c'est 1 sur 1 la somme des ni xi alors que كي يكون عندي un tableau comme ça هكذا votre x bar هو ما كتبوش mais c'est 1 sur 1 la somme des xi نعاود نكتبه لكم c'est 1 sur 1 la somme des xi فهم ça veut dire que ainsi un seul indice qui varie le seul indice qui varie b x ou varie b y parce que j'ai pas formulé un tableau de contingence c'est un tableau brut فهم معايا في هذه دونك ما رانيش نشوف لي ان اي بوين هذوك لي ان اي بوين دون لو كا وين عندي ان تابلو بروت ils sont égales à 1 والو ما يبانوش هامليك في تابلو دو كونتينجونس هامليك لي فورمول كيفاش عاملين alors que quand il s'agit d'un tableau brut معناتها عندي x y ما عنديش هكذا كيما شفتوه ان كاري تابلو دو كونتينجونس هادوما ما يولوش كاينين هاد لي ان اي بوين ما يكونوش كاع كاينين ما تزيدوش تشوفوهم ان بوين جي عندي ان سول انديس اي وهنا جي ما كاش عندي ان سول انديس يمشي الاي وجي كيما هنايا هنا برك غلطوها سي ان جي تانيك ils n'ont pas changé c'est une erreur de saisie ils n'ont pas changé مفهوم دونك هنايا قالوا لي la question, que peut-on dire sur la liaison? Il faut représenter graphiquement. Représenter graphiquement, maintenant, le nuage de points. Dire x يقابلها 30 يقابلها 12 40 يقابلها 14 وهي رايحة حتى يخلص هكذا. Donc quand on a fait ça, هاوليك le nuage là بالbleu, les points là بالbleu هو le nuage de points. ما تشوفوش la droite. فهم؟ ما تشوفوش la droite. كي يقول لكم un nuage de points, tu vas correspondre chaque valeur de x avec sa valeur y ou dire des points. هذا هو nuage de points. فهم؟ Qu'est-ce que vous remarquez? On remarque graphiquement que quoi? Qu'il y a un ajustement linéaire بين x ou y. C'est-à-dire on peut envisager un ajustement linéaire. Il y a la remarque du سؤال دائما يطرحوه دائما في les examens في partout. يقول لك la première question représentée graphiquement هكذا vos données c'est x ou y هكذا ومن بعد يقول لك qu'est-ce que vous remarquez donc كي يقولوا لنا qu'est-ce que vous remarquez نقولوا لهم باللي on envisage un ajustement linéaire فهم ولا un ajustement affine هذه ثاني qu'on peut le dire هذه ولا يقول لكم si est-ce que un ajustement affine est envisagé نقول لهم oui بصح هنايا بشرط باسكو هنايا لي بوين تاوعي راكم تشوفوا بلي راهم قريب يوصلون ان دغوات ماشي جايين متوزعين هكا ايباربيي عشوائيا فهم je peux former une droite même ما تجوش على كاع لي بوين مي je peux former une droite فهم c'est pour ça que نقدر نقول بليك je peux envisager un ajustement linéaire فهم oui ou non Oui, madame. خلاص بعد قالوا لنا calculer le coefficient de corrélation linéaire entre x y انا على بالي بليك pour calculer le coefficient de corrélation واش لازم لي des formules le coefficient de corrélation هاوليك c'est la covariance divisée par l'écart type ou la covariance منين نجيبها c'est 1 sur 1 la somme des x y y شفتوني من قبيلات كي كنت نحكي لكم على لو كا وين عندي تابلو دو كونتينجونس سي توجور لازم نضرب اكس اي فوا اي اي ما عنديش لي ان اي هنايا صافي ما يكونوش لا فورمول تاعي نعاود نكتب لكم تسمى هنايا تشوفوا هذه جو في اوتيليزي سا جو في فير 1 سور 10 هذه صدر من جابوها هذه لا كوفاريونس هنايا من جابوها قبل لازم نحسب اكس بار اي بار اكس بار هو واش هادو ما يسون دوني سي 750 ديفيزي بار 10 c'est 75 640 divisé par 10 يعطيني y bar باش نحسب la variance لازم ندير 1 sur n la somme des x i au carré اللي هي 64500 je vais refaire ça دوك ندخل لكم هاد لي فورمول هنايا هذا باش يولي لكم لا براتيك قدامكم donc c'est 64500 divisé par 10 اللي هي 6450 moins x bar اللي كنت حسبتها au carré. La même chose pour y bar.
وراكم تشوفوا بليك لي فورمول راهم يشبهوا لي فورمول تاع كي يكون عندك تابلو دو كونتينجونس برك ما عنديش كاع لي ان اي بوان ولا ان بوان جي نخدم ديريكتومون بهاد لي فورمول بيان سور نعرف بلي لازم نقسم قبل على 10 لو نومبر دوبسيرفاسيون باش نقص لا موين او كاري وهي رايحه دونك لا كوفاريونس هي لا سوم دي اكس و اي اللي هو عطاها لي 60000 ولا كان ما عطاهاليش وحدكم تحسبوها كيفاش تحسبوها لو كان ما عطالكش اون سي جامي ما تبقاوش هكذاك حابسين سو بو كو تكون سهله لي شيفر يكون ساهلين اي بان لا سوم دي اكس و اي هاي ليك لا سوم دي اكس و اي سي 30 plus 40 plus 50 plus حتى 120 on a divisé allez يعطيكم la somme de tout ça يعطيكم 750 la somme de tout ça يعطيكم 640 هكذا هذه au carré chaque terme au carré chaque valeur au carré وندير la somme تعطيني هذه 64500 chaque terme تاع y au carré ونجمعهم يعطيني 59336 راكم تبعوا فيا ياك oui ou non Oui, madame. les garçons c'est bon زيدوا لا سوم دي اكس اي y اي منين نعطاوها لنا منين هما حسبوها داروا لو برودوي 30 فوا 12 بلس 40 فوا 14 بلس 50 فوا 28 بلس 60 فوا 36 وهي رايحه حتى لحقوا بلس 120 فوا 148 لقاو 60060 سي بون خلاص مالغري كو في ليكزامان نورمالمون يعطوها لكم مي معليش وما عرفتوا منين جاو باسكو في لو كاتابلو دو كونتينجونس نتوما اللي حسبتوهم هكذا بصح في هنايا هما يسون دوني جينيرالمون كي يقول لكم ديروا دي ريغريسيون جينيرالمون ما يعطوا لكم ما نشوفش برك واحد دار لي اكس بار 1 sur 1 لا سوم دي ان اي بوان اكس اي هكذا ما عندوش تابلو دو كونتينجونس ما عندوش داخل لي زيفيكتيف لازم يدير 1 sur 1 لا سوم دي اكس اي الزوم دي اكس اي اللي عنده هنايا برك يقسم على 10 مفهوم سي بون دونك هنايا لا كوفاريونس حسبناها الي بوزيتيف cela veut dire que les variables évoluent dans le même sens ماشي وحده تطلع وحده تحبط كما قلت لكم قبيلات حسبنا le coefficient de corrélation on a remplacé par les résultats تاعنا on a trouvé que c'est 0,98 c'est une très forte corrélation linéaire وهنايا le R2 هدايا c'est un coefficient de détermination c'est tout simplement تحكم le R عندكم في الكور وديروا au carré تقدر من هنايا برك قلنا بليك بهذه برك تقدر تقول c'est une très forte corrélation بين x y هذا ال R2 يعطيكم 0,96 parce que 0,98 au carré il vous permet de dire que y c'est-à-dire x explique y c'est-à-dire fortement y il explique maintenant je peux trouver la droite de régression بعد la question اللي تجي من بعد trouver la droite de régression تاع y en x y en x maintenant j'explique la vitesse par la distance هكذا parce que c'est tout à fait normal انا plus اللي يسوقوا على بالهم بليك plus انايا نكون فيتاس plus déjà le frein ونكون قريبه من حاجه نبدا نفريني déjà bien avant